الشيطان بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. سيد الانبياء والمرسلين. صلوات. سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم محمد. وأهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين الصابرين، سيما على الحسين الغريب، غريب المظلوم المقتول المذبوح بلا جرم. ولا خطأ في أرض كربلاء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة، ويا جارية أمي زهراء، عليكن مني السلام. الدين وبعد يوم الدين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ما خلقت الجن والإنس إلا ليعبدون. صلوات. معصومين عليهم الصلاة والسلام جي عزت ۽ عظمت جو صدقو خالق توهان سڀني جو هن پاڪ ذڪر ۾ اچڻ قبول فرمائي. دعا آهي الله هن فرش غم کي تا قيامت آباد رکي. جن مجلس ڪرائي آ الله انهن جون ديني ۽ دنوي حاجتون پوريون فرمائي. جيڪي شريڪ ٿيا آهيو سيده جي صدقي خالق توهان جي هر تمنا پوري فرمائي. زماني جي امام جي ظهور ۾ الله تعجيل فرمائي. خدا اسان کي انهن جي اعوان ۽ انصار ۾ شامل ٿيڻ جي توفيق عنايت فرمائي. انهن سڀني دعائن جي قبوليت جي لاء جيڪي به چاهيو بلند ترين صلوات. نعرہ تڪبير نعرہ تڪبير نعرہ رسالت يا رسول الله نعرہ رسالت يا رسول الله حيدري صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. قرآن مجيد جي مشهور ۽ گذار غلام بس ايڏي ڪر ٿو هيري موٽي. بسم الله. هيڏو هيڏو ڦري اچ. مان توهان جي خدمت ۾ گذارش پئي ڪئي. بسم الله. الله جي قرآن جي اها آيت پڙهي آ جيڪا اسان جي قوم جي ننڍڙن ننڍڙن ٻچن کي به ياد آ. اچو ته هڪڙي شيء تي ٻه ٽي منٽ غور ڪري ۽ پوء نتيجي تي پهچون. الله چيو آهي ته مان بندن کي پيدا ڪيو آهي ڇا جي لاء؟ ترجمو توهان کي ائين ٿو ڇا جي لاء بابا؟ بندي کي پيدا ڪيو اٿئي عبادت جي لاء. عبادت کي ڇا جي لاء پيدا ڪيو اٿئي؟ سوال آ. بندن کي پيدا ڪيائين سڀ ڳالهايو عبادت جي لاء. عبادت کي ڇا جي لاء؟ بندي لاء نه. اچو ته نيت ٿا ڪيون. مان صبح جي نماز جي لاء مصلي تي آيم. مون کان مراد توهان سڀئي. سڀئي جيڏي مهل مصلي تي آياسي ته آياسي ڇا جي لاء؟ سڀ ٻڌايو ڇا جي لاء؟ عبادت جي لاء، نماز جي لاء آياسي. نماز معنيٰ عبادت. نيت ڪئي سي ٻه رڪعتون نماز ٿو پڙهان، عبادت لاء نه، قربة الي الله. سڀ پڙهيا لکيا مجلسي آهيو. نتيجو توهان پنهنجو وڃي پاڻ ڪڍجو. مجلس تي ٿو وڃان، ڇو ٿو وڃين؟ هي قربتن ڳالهايو ته قربتن معنيٰ اها ٿي ته بندو آهي عبادت جي لاء، عبادت آهي الله جي ويجهي ٿيڻ جو ذريعو. ۽ توهان کي اڃا مان ٻيو مثال ڏيان. مقصد ڇا ٿيو؟ سڀني سان ڳالهايو اٿو. ڪنهن کي سر تي ڳالهايو اٿو، ڪنهن کي شعر تي ڳالهايو اٿو، مون کي توهان سڀ ٻڌايو ته انهي عبادت جو اصل مقصد ڇا آهي؟ مقصد آهي ته الله جي ويجهو ٿيڻ. قربتن سڀ نماز پڙهندا هوندؤ پر جيڪي پڙهندا آهيو ڀلا انهن کي ته خبر آهي نه نماز ٿو پڙهان صبح جي ٻه رڪعتون جي قربتن هاڻي اچو ته وري ڏسون بندي کي پيدا ڪيائين عبادت جي لاء. عبادت جو مقصد ڇا آهي؟ ويجهو ٿيڻ. اچو ته وري الله کان پڇون، گهڻو پري آن اسان کان؟ چئي ٿو نحن اقرب من حبل الوريد شهه رڳ کان به ويجهو آهيان ۽ تون ايترو پري نه سمجهه جو ايڏو ويجهو آهيان، ايترو ويجهو آهيان جو تنهنجي ارادن جي به ويجهو آهيان. ذاڪر صاحب جو اچڻ تان سمجهو نه. مقصد آ ته بابا تون لهو ته مان پڙهان. مون سان ڳالهائيندؤ توهان ته پوء مان ٻه جملا چوندس. منهنجا اهي ٻه جملا رائيگان ڪرڻ جهڙا نه آهن. سائين الله ٿو چوي نماز پڙهو ته منهنجي ويجهو ٿيندؤ. ڇا رڳو نماز؟ جيڏي مهل اسان چونداسين عبادت جو نالو ته فورن توهان چوندؤ مولوي آ ان ڪري ڄاڻ آيو نماز. نماز عبادت آ، اهڙي عبادت آ، اهڙي عبادت آ، مان جيڪي به مجلسي ذهن آهي انهن سان ٿو ڳالهايان، ايڏي وڏي عبادت آهي سجدو، جيڪڏهن علي ۽ حسين جي نزديڪ انهي سجدي کان ڪا وڏي عبادت هجي ها ته سر حسين به انهي ۾ ڏي ها. ته علي به سر پر آيا صرف نماز عبادت. چلو جيڪڏهن عبادت نماز آ مثلا نماز جي قبول ڪرائڻي آ ته ڇا ڪيون؟ چون ٿا عمل قبول ڪرائڻا اٿو ته نماز پڙهو، نماز پڙهو، نماز پڙهو، نماز پڙهو، ستلن سان نه ٿو ڳالهايان، جيڪڏهن ڀلا نماز قبول ڪرايم ته ڇا ڪيون؟ نماز قبول ڪرائڻي ٿي ته علي جي ولايت کي ڪڏهن ڇڏجان نه، عمل قبول تڏهن ٿيندو. اچھا ولايت علي منهنجي اٺين امام جو فرمان اڄڪلهه مان گهڻو پڙهڻ شروع ڪيو آهي، ممڪن آهي توهان تائين پهتو به هجي. دل چئي ٿي ڀلا هتي به کڻي پڙهيون وڃان، جيڪڏهن راضي آهيو ته صلوات مان خبر پوندي. اللهم صل علي محمد. منهنجو. قرآن اسان جي ڪريميء کي ڏسي الله جي نافرماني نه ڪجو. اسان جي ڪريمي کي ڏسي بسم الله. الله جي نافرماني نه ڪجان. اڳتي مولا ٿو فرمائي، خبردار! متان عملن ڀلن ڪرڻ جي ڪري ان تي تڪبر ڪري علي جي دامن مان هٿ ڪڍي ڪک نه بچندي. ائين نه گڏجي نعرو هڻو، نعره حيدري. فرمائن ٿا، اسان جي ڪريميء کي ڏسي عمل نه ڇڏجان، عمل کي ڏسي علي نه ڇڏجان، جي دل مان علي نڪتئي ته اهي سکڻا ٽڪر ٿي، پوء نماز اها هي جتي علي جي ولا نظر اچي. هاڻي سوال آهي، اچو نماز ٿا پڙهون، الله اڪبر شروع ڪيوسين، فلاڻو ڪري ڪرڻ جي ڀانء مون واري ڳالهيون به هونديون سدائين رزقي. ڳالهه ٻڌو، امير المومنين جي مريد جي نشاني آ نماز. تان هيڏانهن نهاريندو ته مان به هيڏانهن نهاريان. هروڀرو منهنجو به ٽائيم گهڻو ويندو مون کي وڃڻو ۽ ٻيا الاهي مولا جو مداح به آهن. مان هروڀرو ڪرسيء سان ويلڊ ٿي وڃان. بسم الله بسم الله. هڪ صلوات بلند آواز سان پڙهو اهل بيت. سائين مون کي آٿت ڏنو آ ته دل جاء سان پڙهو. معنيٰ تنهنجي مرضي آ جيترو وڻئي ٽائيم کي ڳار. مان گذارش پئي ڪئي توهان کي. هاڻي هتي چيوسين الله اڪبر قربتن الي الله، الله اڪبر. نماز شروع ڪئي سي. منهنجو هڪڙو دوست آ مثلاً انهي دوست جي زبان عربي آ. ۽ مان اچي سمجهيو ته اندازو لڳايم ته اهو جيڪو آيو آ اهو مون وارو دوست آ معنيٰ ملو آ. هاڻي مان ان کي پڙهڻ شروع ڪيو. هونء پڙهندو آهيان سبحان ربي الاعليٰ وبحمده سبحان ربي العظيم وبحمده. توجه ڪجو. هاڻي مان انهي کي ڏسي نماز ۾ نيت کان پوء انهي جي لاء سبحان ربي الاعليٰ وبحمده. بسم الله. قرآن جو قسم اٿو هن لاء پڙهيم نه، ۽ جي هن لاء پڙهيم ته نماز آ. ڇو ته نماز اها آهي جيڪا قربتن الي الله، عبادت جو مقصد ئي اهو آهي. چاهي مجلس هجي، چاهي عزاداري هجي، چاهي شبير جي خالق جو سجدو هجي، جي قربتن الي الله آهي ته عبادت آ، جي ڪنهن ٻئي جو نالو وچ تي اچي ويو ته سڀ خرچ ڪيو ٿي سگهي ٿو ليڪن ڪجهه به نه، يا اهو راضي يا حسين. توهان چوندؤ هاڻي ٿو چئي قربتن الي الله ته حسين ڪيئن آيو؟ مان توهان کي واقعو ٿو ٻڌايان. سهون امام ويٺو آهي. بابا هي ٻڌڻ جهڙي ڳالهه آهي. ڇهين امام وٽ هڪڙو شاعر آيو، شعر ٺاهي. سامهون ويٺو. مولا مان شعر ٺاهيو آ، چئو ته ٻڌايان ۽ انهي کان پوء مولا مون کي ڪجهه ضرورت به آهي. مولا فرمايو مون وٽ اڄ ڪونهي. بسم الله. مرحبا. گهڙي گذري هڪڙو ٻيو شاعر آيو. پاڪ مولا جن پاڻ فرمايس، ڏي خبر منهنجي بابي جي شان ۾ ڪو شعر ٺاهيو اٿئي؟ چي مولا ها ٺاهيو اٿم. فرمائن ته پڙهي ته ٻڌاء. هڪڙو شعر پڙهي مولا جن غلام کي چيو، وڃ فلاڻي ڪمري ۾ هزار درهمن جي ٿيلهي پئي ٿي کڻي. توهان جو به امتحان آ، منهنجو به امتحان آ، جنهن کان روايت آ، جنهن چيو آ، انهي جو به امتحان آ. اچو ڏسون ته سمجهون ڪيترو ٿا. مولا جن فرمايس، هڪڙي ٿيلهي ڏس. مولا فرمايو، ٻيو به ڪو ٺاهيو اٿئي؟ چي ها مولا. فرمائين ته ٻيو به ٻڌاء. ٽيون به ٻڌائين. 3000 درهمن جي ٿيلهيون امام غلام کي چيو ان جي اڳيان رکو. هو جيڪو پهريون ويٺو هو نه، انهيء چيو ته چوندا آهن ته امام جي زبان مان غلط لفظ نڪرندو ڪونهي، هاڻي ڪاڏانهن آيا؟ نه ڳالهائيندؤ ڏک ٿيندو. چيائين ته مون وٽ ڪونهن، هاڻي وري ڪاڏانهن آيا؟ جيڏي مهل اهي 3000 درهمن جون ٿيلهيون کنيون شاعر مولا جي قدمن تي اچي رکيائين. قدمن تي رکي چوي ٿو مولا منهنجي مرضي هي پئسا نه هيا. مولا مان شعر ٺاهيو هيو ان ڪري ته علي جي ولا جا اشعار پڙهي مان امام جي لبن تي مسڪراهٽ ڏسان، تون کليو جنت واجب ٿي پئي، مون کي خدا ملي ويو. سوال آ منهنجو، اچو ته امام کان پڇون. مولا چيو جو. ته ڪونهن وري آيا ڪانهون. فرمائن ته اهو ئي ته هن جو امتحان پيو ڏسان، جڏهن نه چيو هوم ته نه هيا، ارادو ڪيم ته جاڏهون چوندم اوڏهون ايندا. ٻي ڳالهه هي آهي ته مان هن شخص جو امتحان پئي ورتو ته آيو جو الله ڪري الله ڪري غور ڪيو هي جو آيو آهي اشعار ٺاهي ته جي منهنجي ڪري ٺاهي آيو آ ته گهرندو ڪونه هن کي منهنجي رضا کپي. انهيء جو اهو مقصد ڪونهي مان لهان ته ائين گاڏيء تي چڙهان. اچو ته قربتًا الي الله جو نتيجو ڇا؟ علي هزارين سوين جنگيون ڪيون، علي ڪيتريون جنگ ڪيون، 70، 75، 80، 81 جنگ ڪيائين. هڪ جنگ ۾ علي قربتًا الي الله جو اظهار اهڙي نموني سان ڪيو جو هيئن تلوار کي کڻي هيئن جو هنئين ته رسول اعلان ڪيو ضربة علي في يوم الخندق افضل من عبادت الثقلين علي تنهنجي قربت جي نيت سان اهو جيڪو هڪ ڌڪ آ ثقلين جي بندگي هڪ پاسي ڏي هڪ ضربت جو لڳڻ. هاڻي اچو ته مان ڏسان توهان ڇا جي لاء آيا آهيو. جي قربتاً الي الله ۽ قربت حسين لاء. ناراض نه ٿجو، ذاڪر کي نه روئندو، ذڪر کي روئندو. ڪعبي جو طواف ڪري حضرت جابر بن عبدالله انصاري بلند تر صلوات صل علي محمد وآل محمد. لاؤڊ وارن کي هڪڙي اپيل آ. اهو ڇڏي ابا ڪاڏي ٿا وڃو هيا لاؤڊ. لاؤڊ وارن کي هڪڙي اپيل آ ته جيسيتائين ڪوئي به ذاڪر مجلس پڙهي ته وچ وچ تي هر هر بند نه ڪيو يا هن کي پيٽرول تي ڪري ڇڏيو جنريٽر تي ته اهو توهان جا پکا هلن نه هلن هي سلسلو هلي رڳو. جابر بن عبدالله انصاري ٿو چوي مان ڪعبة الله جو طواف ڪيو. بسم الله. طواف ڪعبه ڪري پنهنجي غلام سان گڏ. جيئن جو ٿورو ٻاهر نڪتم ته هڪڙو شخص ويٺو هو، جنهن جو منهن ڪارو هو، پر ايترو هيبتناڪ منهن جو مان سمجهان ٿو ڪارائپ به شرمائي. ڪارو رنگ. به ان جي چهري جي اڳيئون چئو شرم هٿ ٻئي هيئن. جابر بن عبدالله چيو ته مان نوڪر کي موڪليو. هيء جيڪو خدا جو بندو ويٺو آهي، ايڏي ڪراهت، اڻ وڻندڙ چهرو. ته مان ويٺو ٿو بس سوچان، هن ڪو ايڏو وڏو گناهه ڪيو آهي، جو هن جي چهري جي ڪراهتگي اڻ وڻندڙ، ايڏي بري ٿي لڳي جو چوي ٿو ته هن جي قريب به نه ويهه. حضرت جابر بن عبدالله انصاري چوي ٿو مان غلام کي موڪليو، غلام جيئن جو ويو ته هي اڳڻ ئي ويٺو دعا ڪري، منهنجا الله گناهه اهڙو ڪيو اٿم جيڪو تون منهنجو معاف ڪونه ڪندين. اي منهنجا الله! جي هي گناهه معاف ڪيئي ته عادل نه رهندين. ڇو ته نوڪر اچي مون کي ٻڌايو ته سرڪار هيئن هڪڙو شخص آ. چي مان رسول الله جن جو صحابي آهيان ۽ هن کي مون ڏي وٺي اچو. وٺي جڏهن مهل هلي پيو ته هي جيڪي هن جا هٿ هيا مون ڏي ڏس هن جڳهه تون سڪل پر هيئن او اسان سي سنڌيء ۾ الائي ڇا چوندا آهيون هن کي رونڊا هيئن منهنجي ڀرسان اچي ويٺو. مون چيومانس هي ڇا ڪيو اٿئي؟ هيٺ ڪن ڪري ويو. مان ڳالهايانس، ڳالهائي ڪونه. گهڻي دير کان بعد ۾ مٿي منهن ڪيائين. چي مان توکي سڃاڻان ٿو، رسول الله جو صحابي آهين. تون اهو صحابي آهين. جنهن کان حديث قصا روايت آهي. تون اهو صحابي آهين جنهن حسين جي قبر جي پهريون زيارت ڪئي. چي پوء مون کي ٻڌاء نه. چيائين جي ٻڌين ٿو ته ٻڌ، منهنجو گناهه ڪڏهن به معاف نه ٿيندو. ادا هن جني شيء کي ختم ڪيو. جڏهن جيڏي مهل انهي شيء کي محسوس ڪيم ته هن جو ڪو ايڏو وڏو جرم آ، توهان جي توجه مون ڏي هئي. هن جو ڪو ايڏو وڏو جرم آ ته اصرار وڌيو منهنجو پٽ جوان ننڊ نه ڪر گهڙي سوا. الله. مان چيومانس آخر تنهنجو حل ته ڪوئي ٿيندو نه، نه ٻڌائيندين ته ڪيئن خبر پوندي؟ چوندو مومن گڏايون ٿا. اهو ڪريم آ، چئي ٿو لا تقنطوا من رحمت الله، چئي ٿو منهنجا ڪونه گناهه معاف ٿيندا. توکي خبر آهي ته هي جيڪو چهرو منهنجو ڪارو ٿيو آهي اهي ئي عذاب جي نشاني آهي. اڳي منهنجو چهرو اهڙو نه هو. ڇا ڪيو اٿئي؟ نالو ڇا اٿئي؟ تاريخ ٻه نالا لکيا. هڪڙي ڪتاب لکيو بريده بن واهل، ٻئي لکيو بجدل بن سليم. چي تو ڪهڙو جرم ڪيو ٿي جو مايوسي خود ڪفر آ. مٿي منهن ڪري چئي ٿو، جابر مون کان پڇ نه، مان وڏو جرم ڪيو آ، مان بتول کي روئاريو آ. ڇا ڪيو اٿئي؟ چئي تون مون کي نه ٿو سڃاڻين، مان اهو آهيان جنهن حسين جا هٿ ڪپيا ها. مان غريب زهرا، دلبر زهرا جا هٿ ڪپيا. چئي تون اهو ڪمينو آن جنهن شهيد ٿيڻ کان بعد ۾ ڪٺو حسين کي. چئي مون کي هاڻي ٻڌاء تنهنجا گناهه، منهنجا گناهه معاف ٿيندا؟ صاحب بهار ٿو لکي. سعيد بن مسيب چوي ٿو، جيڏي مهل انهي جمال ملعون ڪنهن کان ڊڄان، سڌو آيم ڪربلا جي مقتل ۾ ڳولڻ شروع ڪيم ته حسين ڪٿي آ؟ چئي ٿو مان جنهن لاش کي ڏٺو ان لاش مان نور جي لاٽ پئي مٿي نڪري. جنهن لاش کي ڏٺم سڀني لاشن سان سر موجود. هڪ لاش هئي، مان کي معاف ڪجو، هڪ لاش هئي جيڪا لاش منظور ٿو چوي هئي ڪانه، ڪيئن جنهن جو سينو گهوڙن جي سنبن سان پامال ٿيل هو، ڪو گوشت جو ٽڪڙو ڪٿي پيو هو، ان ٽڪڙي مان نور جي لاٽ پئي نڪري، ڪا ڪٿون پئي نور جي لاٽ نڪري، ڪا ڪٿون پئي نور جي لاٽ نڪري، چئي ٿو مان انهي وقت اٿيم. سمجهيم ته هي حسين آ. ديد جو ڪيم ته توڙي جو پري پري لاشا پيا ها، حسين جي لاش سان سر نه هو. هي جيڪي ٻيا شهيد هئا، جيڪو جتي پيو هو، سڀني جي سر هئا نه، انهن سڀني جو منهن هيو حسين تي. لڳي ائين پيو ته هي ڪوئي ڪعبو آ، هو حاجي هن. جيڪي لفظ ٻڌندا آهيو، سڀني جو منهن حسين ڏي. سمجهيم ته اهو ڪربلا جو نواب آ، ڇو ته سر هيو ڪونه. هاڻي ڳوليم. چئي ٿو ڪمر بند مون کي مليو. چئي ٿو ڪمر بند ۾ هٿ وڌو. ايڏيون شبير ڪمر بند کي ڳنڍيون ڏنيون جو مون کان ڳنڍ کلي نه پئي. حسين جي آخر مان جڏهن مهل ڏٺو ته هي گرهه کلڻ واري آ، ان وقت شبير جو سڄو هٿ آيو. ات مان هٿ هٽائڻ جي ڪوشش ڪئي. هن جو ديد ڪيم. ڪربلا ۾ يارهين جي رات هئي. ڪجهه شعاع نظر اچن پيا. ڀڳل تلوارون، ٽٽل نيزا. اهي ميدان ۾ کنڊڙيل پيا ها. اتان اٿيم، هڪ ڀڳل تلوار کنيم. حسين جي صدقي انهي لفظ جي معافي ڏجو، متان ڪنهن جي دل کي ٽڪ تڪليف پهچي. چئي ٿو، مڏي تلوار هئي، انهي جا مٿيون جيڪو ڪهڻ وارو پاسو هو، کنڊيل هو. اها تلوار جو ٽڪر کڻي اچي حسين جو ڏکيو سڄو هٿ ڪٽڻ شروع ڪيو. ائين جو ڏٺم ته حسين جي سڄي هٿ جي سڄي آڱر ۾ هڪ منڊي نظر آئي. پٿر کنيم، پٿر هيٺو رکيم، معاف ڪجو حسين جي صدقي. پٿر جي مٿو آڱر رکي ڪربلا جي غريب جي پهريون آڱر ڪٽيم، منڊي ڪڍي کيسي ۾ وڌم. هاڻي حسين جو سڄو هٿ ڪٽيم، غريب جو ٻيو هٿ ڪمربند ۾ آيو. هٿ ڪٽڻ ۾ مون کي دير ڏاڍي لڳي. بي غيرت جا لفظ ڏکيا آهن، بي غيرت جا لفظ ڏکيا آهن، بي غيرت چئي ٿو آخر مون کي هٿ ڪٽڻ ۾ ڪاميابي ملي. هٿ ڪٽي بس ڪيم. ارادو ڪيم يا غريب زهرا جو ڪمر بند لاهيان، چئي ٿو حسين اچانڪ اٿي ويٺو، منهنجي پاسي ڏي منهن ڪري چئي ٿو حياء نٿو اچئي، ڪٿي منهنجو اڪبر آ، ڪٿي منهنجو عباس، او ڪمينا مان اهو غريب آ جن جي ڀڄ جي ڀينرن جون چادرون لٿل آهن، سڀاڻي منهنجي لاش تي منهنجي زينب ايندي. مولا جي صدقي برداشت به ڪجو. اهي لفظ حسين چيا شبير ستو ڪربلا جي ڌرتي هلي. منهنجي بدن ۾ خوف ٿيو، مان ڀڄڻ لڳم، تلوارن جي وچ ۾ اچي. لاشن جي وچ ۾ اچي جيڏي مهل سمهڻ لڳم، بدن هلي پيو، اچانڪ مان روئڻ جا آواز ٻڌا، ڪربلا جو پورو ميدان فرشتن جي پرن سان مون کي ڀريل نظر پيو اچي، ڪٿان آواز پيو اچي واه حسينا، ڪٿان آواز پيو اچي واه قتيلا. گهڙي گذري ڏٺم هڪ اماري آ جيڪا نور جي لٿي آ، ٽي ڄڻا لٿا، پاڻ سنڀالي ٻڌجو، ٽي ڄڻا لٿا، هڪ جي پيشاني تي لکيل هو هذا محمد رسول الله، ٻئي جي پيشاني تي لکيل هو هذا علي ولي الله، ٽئين جي پيشاني تي لکيل هو هذا الحسن. جيڏي مھل حسن مجتبيٰ سميت ٽئي ڄڻا لٿا، نبي سڏ ڪيو آ، شبير جواب ڏي، وو نانو ملڻ آيو اٿئي. سڀ روئڻ آيا آهيو، ڏسو مون ڏي. جيڏي مھل حسين کي ناني چيو آ، شبير نانو ملڻ آيو اٿئي. حسين جو سر ته هيو ڪون، هٿ هيا ڪون، ڪربلا جو غريب هينئر مون کان اهو لفظ نه ٿو ٿئي، معاف ڪجو. ٻانهن تي اٿي جيڏي مهل بيٺو روئي چئي ٿو، نانا استقبال ٻن شين سان ڪبو آ، يا سر هجي يا هٿ هجن، نانا سر کولي کڻي ويو آ، هٿ جمال ڪپيا آهن. جيئن نانو مٿئون آيو، چئي ٿو اڃا گهڙي گذري، هڪ ٻي اماري لٿي. جيئن اماري لٿي، پري کان ڏٺم هڪڙي بي بي آ، جنهن جا وار کليل آهن. ٻه بيبيون اٿس، ان بي بي کي سهارو ڏينديون وٺنديون ٿيون اچن. چوي ٿي ڪربلا جا غريب ماء ملڻ آئي اٿئي. منهنجا لفظ ٻڌندا. ڪربلا جي غريب کي ڏٺم. حسين جي لاش اونهي پئي آ، ليڪن هيء اها بي بي آ جيڪا بار بار ويهي ٿي، وري اٿي ٿي، ويهي ٿي، وري اٿي ٿي، اٿي جو ڏسان ڪٿان لاش جو ڪوئي ٽڪڙو ٿي ڪري. هوء پنهنجي منهن تي ملي چئي ٿي، بابا بابا منهنجي غريب جي لاش. جيڏي مھل ويجھو آئي چئي ٿي بابا الله جو نانء ٿي منهن پري ڪر. جيڏي مھل نبي منهن پري ڪيو زهرا ويٺي شبير جي گلي جو خون وارن ائين ملڻ شروع ڪيائين. حسن چئي ٿو نانا هوڏي نهار قيامت ايندئي. نبي ٻئي هٿ وجھي چئي ٿو زهرا جلدي نه ڪر. اها قميص تون کڻجان، سر مان کڻندم، قيامت جي ڏينهن اينداسين، الله جي دربار ۾ تون چئجان فيصلو ڪر منهنجو حسين بي قصور.